أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جيم زبر جا، زا ألف ماد زبر زا، جزاء. همزة دو زبر أن، جزاء أن. همزة لام زبر ال، ميم زبر ما، الما. لام کھڑی مد زبر لا، الملا. حمزہ زیر ای، الملائی. کاف زبر کا، الملائکہ. تا پیش تو، الملائکاتو. حمزہ نون زیر ان، نون الف مد زبر نا، انا. حمزة عين دبر قا يا دبر طقي، طقي. نون ألف زبر نا، أعطينا. حمزة زير إي، لام يا زبر لي، إلي. نون ألف ماد زبر نا، إلينا. حمزة زير إي، يا ألف زبر يا، إيا. با زبر با، إيابا. ها میم پیش هم، إياباهم. آگے وقف، إياباهم. خا یا زبر خی، را یا دو زبر رئی، خیرین. یا زبر یا، خیرین یا. را زبر را، خیرین یرا. ہا الٹا پیش ہو، خیرین یراہ. آگے وقف، خیرین یرہ. شین را زبر شر، را یا دو زبر رئی، شرین. یا زبر یا، شرین یا. را زبر را، شرین یرا. ہا الٹا پیش ہو، شرین یراہ. آگے وقف، شرین یرہ. میم یا زیر می، قاف الف زبر قا، می قا. تا یا دو زبر تائیں، می قاتائیں. یا باو زبر یو، میم زبر ما، می قاتائیں یوما. فا زبر فا، میم یا زبر مئی، فا مئی. یا عین زبر یا، فا مئی یا. میم لام زبر مل، فمن يعمل. یا واو زبر یو، میم زبر ما، یوما. حمزہ زیر ای، یومائی. ذال یا دو زیر زی، یومائزی. یا صاد زبر یسق، دال پیش دو، یسقدو. را نون پیش رن، یسقدورن. نون الف زبر نا، سین پیش سو، يومئذ يصدر الناس. ميم را ذر مر، را با ذبر رب، مر رب. با ذر بي، مر ربي. كاف زبر كا، مر ربك. را زبر را، سين واو بسو، رسول. لام میم دو پیش لم، رسولم. میم زیر می، نون لام زبر نل، مینل. لام کھڑی زبر لا، مین اللہ. ہا زیر ہی، رسول من اللہ. صاد پیش قو، حا پیش حو، صوحو. فا میم دو زبر فم، صوحفم. میم پیش مو، طه زبر طه، مطه. ها زبر ها، صحفا مطهرة. را زبر را، صحفا مطهرة. تا دو زبر تن، صحفا مطهرة. صاد فا زبر صقف، فا لام دو زبر فل، صقف فل. لام الف زبر لا، صقف فلا. یا زبر یا، تا زبر تا، یا تا. کاف لام زبر کل،
يتكلم زبر لا يتكلم ميم واو پیش مو نون زبر نا صفا لا يتكلمون قاف پیش قو لام واو پیش لو قلو با یا دو پیش بوئی قلوبوئی یا واو زبر یو میم زبر ما یوما حمزہ زیر ای یومائی ذال واو دو زیر ذم يومئذ واو ألف زبر فا جيم زير جي واجي فا زبر فا واجي فا تا دو بشتن قلوب يومئذ واجفة حمزة با زبر أب صاد ألف زبر صا أب صا را پیش رو أب صارو ها ألف زبر ها أبصارها سين درسي را ألف زبر را صيغا جيم واو دو زبر جو صراجا واو ها زبر وه ها ألف زبر ها وه ها جيم ألف دو زبر جن وه ها جن آگے وقف أبصارها سراجا وهاجا واو زبر وا حمزة نون زبر أن وأن زالام زبر زل وأنزل نون ألف زبر نا وأنزلنا حمزة کاف زبر أك لام لام دو زبر لل أكلل لام ميم زبر لم ميم ألف دو زبر من أكلل لم من آگے وقف أكلل لما واو زبر وا تا پیش تو واتو حبا در حب واتو حب واو پیش بو واتو حبو نون لام زبر نل واتو حبون ميم ألف زبر ما لام زبر لا واتو حبون المال حبا پیش حب ألف دو زبر بن حبا جزاء الملائكة إنا أعطينا إلينا إيابهم آگے وقف إيابهم خيرا يراه آگے وقف خيرا يراه شرا يراه آگے وقف شرا يراه ميقاتا يوما فمن يعمل يومئذ يصدر الناس من ربك رسول من الله صحفا مطهرة صفا لا يتكلمون قلوب يومئذ واجفة أبصارها سراجا وهاجا وأنزلنا أكلا لما وتحبون المال حبا